اڄ جو وچن، تم تي ڀن نهين ڪڇ ਹੋਏ। ਤੁਮ ਤੇ ਭਿੰਨ ਨਹੀਂ ਕਿਛ ਹੋਏ। ਆਪਨ ਸੂਤ ਸਭ ਜਗਤ ਪਰੋਏ। ਆਪਨ ਸੂਤ ਸਭ ਜਗਤ ਪਰੋਏ। ਸਤਿਗੁਰੂ ਚਵਨ ٿا ته هي پرڀو، توکان الڳ ڪجهه آهي ئي ڪونه۔ پنهنجي ئي ڌاڳي ۾ تون سڄو هي جڳت پروئي رکيو آ۔ ڪيول هڪڙو شري ڀڳوان ئي آهي، ڀڳوان جي علاوه ڪجهه به ڪونهي۔ ڪي جيڪو به نظر ٿو اچي اهو ڀڳوان ئي آهي۔ ڀڳوان ئي ووڌ الڳ الڳ ڪئي رنگن آڪار پرڪارن ۾ پرڪٽ ٿئي، ٻيو ڪجهه به ڪونهي۔ آپن سوت، سوت چئبو آ ڌاڳي کي۔ جهڙي طرح سان هڪڙي مالا هوندي آ ڌاڳي جي، ۽ منڪا به ٺهيل هوندا آهن ڌاڳي جا، توهان شايد ڏٺا هجن، پهريون ڌاڳي جا ئي وڌيڪ منڪا به ٺهندا هئا، ۽ ائين ٺهندا ڪي ڌاڳي جي مالا ۾ ئي ڌاڳي جا ئي منڪا پائي پورو سمپورڻ هار ٿي ويندو، مالا ٿي ويندي، ٻيو ڪجهه نه، ڪيول ڌاڳي جي مالا، منڪا به ڌاڳي جا۔ وستر جيئن ٺهن ٿا ته ڌاڳو ئي ته آهي ان ۾۔ اسان جيڪي ڪپڙا پاتا آهن سڀ ڌاڳو ئي ته آهي، رنگ ڏنا ويا آهن الڳ الڳ، ڌاڳو ڌاڳو تانو بانو جوڙي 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 ڪري هڪڙو وستر تيار ٿو ٿي وڃي۔ وري جڏهن ڦاٽندو آهي ته ڌاڳو ڌاڳو الڳ ٿي ويندو آهي، ٻيو ڪجهه به ڪونهي۔ پر نظر ڌاڳو نه ايندو آهي، نظر وستر ايندو آهي، نظر مالا ايندي آهي، نظر منڪو ايندو آهي۔ ته اهڙي طرح سان نظر سنسار ٿو اچي پر آهي ڀڳوان۔ نهين سو ديکي هي سدا، هي سو ديکي ناهي۔ اها ئي ڳالهه آهي، ڀاڳوت ۾ ورڻن ايندو آهي ته مڪڙي جيئن پنهنجي منهن مان ئي لار ڪڍي ڪري جالو ٺاهي ڇڏيندي آهي، وڏو جالو ٺهي ويندو آهي، وري سمي پائي ڪري اها پنهنجي منهن ۾ ليلي ويندي آهي۔ تيئن ڀڳوان سڄو سنسار پاڻ مان پرگٽ ڪري سمي پائي ڪري پنهنجو پاڻ ۾ لين ڪري ڇڏيندا آهن۔ اسان کي اهو سڀ نظر نه ايندو آهي، ڇو جو اسان کي اهي ڏسڻ وارا نيتر ڪونهن، اهو اسان کي گيان ڪونهي۔ ته جنهن کي ڀڳوان چاهي ڪرپا ڪري، جنهن تي پرڀو ڪرپا ڪري ان کي ڏيکاري ڇڏي۔ جيستائين ڪرتاپن جو اڀيمان آ ڪي مان ڪرڻ وارو آهيان، تيستائين برهم گيان پرڪٽ نه ٿيندو آ۔ جيستائين مان آهي تيستائين پرماتما نه آهي۔ مان مٽجي وڃڻ کان پوء مهاتما پرماتما جو انوڀو ڪري وٺندو آ۔ ڀڳت مال ۾ ڏاڍي سهڻي ڪٿا ٻڌائيندا آهن ڪي نامديو مهاراج کي ڀڳوان ته ڪئي بار درشن ڏنا، ليڪن ڪئي بار الڳ الڳ پراڻين ۾ درشن ڪري نامديو مهاراج ڏاڍو پرسن ٿيا۔ ڀڳوان جي مندر ۾ آيا، چون ٿا پرڀو هاڻي ته مان توهان کي سڃاڻي ٿو وٺان، هاڻي توهان مون کان لڪي نٿا سگهو، ڏٺو نه مان توهان کي سڀن ۾ سڃاڻي ٿو وٺان، الڳ الڳ روپن ۾ الڳ الڳ پراڻين ۾، ها هاڻي توهان مون سان لڪا ڇپي نٿا کيڏي سگهو، هاڻي مان سڃاڻي ورتو توهان ئي ته آهيو۔ ڀڳوان ڏاڍو پرسن ٿيا، مسڪرائڻ لڳا، اڇا ناما، واهه ڀائي واهه، تون هاڻي سڃاڻي ورتو آهي نه مون کي؟ ها ها پرڀو، مان توهان کي سڃاڻي ورتو۔ بلڪل صحيح ڳالهه آهي ناما، اها سچي ڳالهه آهي، اهو برهم گيان آهي، منهنجي علاوه ڪجهه به ڪونهي، مان ئي ته آهيان، ۽ تو جهڙا نه سڃاڻندا ته ڪير سڃاڻندو؟ ڏاڍو پرسن ٿيا نامديو مهاراج، پرڀو بس مون کي ته ڀڳتيء جو وردان ڏيو۔ ڀڳوان چيو ايو مستو۔ نامديو مهاراج ڀڄن ڪرڻ لڳا، سنگت اچي وڃي پئي ته مندر مان اٿي آ، ٻاهر وڃي ويٺا مندر جي پويون ته اتي وري بال گوپال کيڏن پيا، وري اتي آواز آئي، اتون به اٿي آ، جل جي ڪناري آيا، جل جي ڪناري اڃا ويٺا، ڀڳوان ڪرشن جو ڌيان ڪري ڀڄن ڪرڻ لڳا ته زور زور سان کٽ کٽ جي آواز آئي، اکيون کولي ڏٺئون ته ڏاڍي دردناڪ آوازون ٿي اچن پيون، اري هي ڇا آهي؟ ڏٺئون ته ڪوئي ڏاڍو خطرناڪ ماڻهو پنهنجي زال سان گڏ بيٺو آهي، هي ڪات کڻي ڪري ماس ڪٽي رهيو آهي. او هو! نامديو مهاراج کي به ڏاڍو خراب لڳو، اري ڀائي ڇا ٿو ڪري، صبح ساڻ اهو پاپ ٿو ڪري ويٺو۔ بند ڪري سڀ. ته جيڪو خطرناڪ ماڻهو هو، ڪات کڻي ويٺو هو جيڪو، اهو ڏاڍو کلڻ لڳو ۽ پنهنجي گهر واريء کي چوڻ لڳو، اري ماس جي ڪمي هئي، هي ماڻهو مليو آهي، موٽو تڳڙو آهي، بڙيا، اڄ ان کي ئي ڪٽي پورو ٿا ڪيون. ۽ ڪات کڻي ڪري ڊڪيو نامديو مهاراج جي پويون. نامديو مهاراج ايڏو ڀئڀيت ٿي ويا، ايڏو ڊڄي ويا، وٺي ڊڪ پاتائون. بچايو بچايو چوڻ لڳا، هي پرڀو رڪشا ڪيو. ۽ پويون پويون ڪات کڻي ڪري اهو ڏاڍو ڀيانڪ ماڻهو، اڳتي اڳتي نامديو مهاراج. اهڙو حال ٿي ويو ويچاري نامديو مهاراج جو، هردي جي ڌڙڪن وڌي وئي، ڀئڀيت ٿي ڪري وٺي ڊڪ پائي ڀڳوان جي مندر ۾ گهسي آيو. پرڀو رڪش مام، رڪش مام، تراهي مام، هي پرڀو رڪشا ڪيو، هت خطرناڪ ماڻهو مون کي ڪات کڻي مارڻ جي لاء آيو آ. ڀڳوان چيو، ڪير آ، ڪاٿي آ؟ چيائين، پرڀو پويون پئجي ويو ڪير؟ ڀڳوان زور زور سان کلڻ لڳا. چيائين، بس ناما، ڪير ٿو توکي مارئي؟ چيائين، پرڀو ڪوئي ڏاڍو ڀيانڪ ماڻهو آ، ڪات کڻي بيٺو آ، ماس پيو ڪٽي، مون کي پيو ماري. ڀڳوان کلي ڪري چوڻ لڳا، بس، مان ئي ته هوم، تون سڃاتي ڪونه مون کي. ها، هاڻي ته 10 منٽ اچي ڪري چئين پيو، مان ته سڃاڻي وٺندو آهيان، مون سان لڪا ڇپي نه کيڏي سگهندؤ. هو پهريون بال گوپال آهي، اهو به ڪير هيو؟ مان ئي ته هيم. تون اتي به نه سڃاڻي سگهين. مان ئي ته اهو گوڙ پيو ڪيان، تون اتو ڇڏي هلي آئين. وري جل جي ڪناري اهو مان ۽ هي رڪمڻي جي ته هئي. چئو هري رام. هري رام. هي پرڀو توهان هيو، ٻيو آهي ڪاٿي؟ هاڻي ته وڏي وڏي ڳالهيون پيو ڪري. هيترو سو ڀاء آيو نامديو مهاراج کي ڪي مان سڃاڻان ٿو، ڀڳوان ڇڻ ۾ بيماري دور ڪري ڇڏي. هر جي اهنڪار نه ڀاوئين. ڀڳوان پنهنجي ڀڳت جو ڪڏهن به روڳ بچائي نه رکندا آهن. ڪري پيو نامديو مهاراج، چيائين پرڀو سوئي جان اهي جنهن ديهه چنائي. واقعي صحيح ڳالهه آ، اهو ئي سمجهندو جنهن کي توهان ڪرپا ڪندؤ، جنهن کي توهان ڄاڻائيندؤ، اهو ئي توهان کي سمجهي سگهندو. ۽ توهان جي ڪرپا ئي ته آهي، توهان جي ڪروڻا آهي ڪي مان توهان کي ڏسي ٿو سگهان. هاڻي ڪرپا ڪيو پرڀو منهنجو سڀ ڀرم مٽي وڃي، مان سڀن ۾ توهان کي نهاريان. تڏهن هنومان پرساد پودار جن چون ٿا ته دک ۾ به ڀڳوان کي ڏسو ته پوء دک به مٺو لڳندو. اسان سڀن کان وڌيڪ ڪنهن ۾ گهٻرائيندا آهيون؟ دک ۾، مرتيوء ۾، ها نه؟ ان کان وڌيڪ ڪنهن ۾ ڀؤ ٿيندو آهي ٻڌايو؟ آخري جيڪو ڀؤ آهي اهو ته مرتيو آهي. سنت چون ٿا هنومان پرساد پودار جي، ديک دک ڪي روپ ڌري. ڀڳوان تون دک جو روپ ڌارڻ ڪري آيو آهين نه، دک کي الڳ نٿا مڃن، ڀڳوان ئي ٿا مڃن. ڀڳوان ئي ڪرپا ڪري دک جي روپ ۾ پرڀو آيا آهن. ديک دک ڪي روپ ڌري، مين نهين ڊرون گي تم سي ناٿ، پالن ڪرني ڪو آگيا، اور زورو سي پڪڙون گي تم ڪو ناٿ. چون ٿا تون دک جي روپ ۾ ايندين ته اڃا مان زور سان توکي ئي پڪڙيندم. مان کي گلا شڪوا ناهي دک سان. مان ائين نه چوندومانء دک کان بچاء دور ڪر، نه دک ۾ به تون ئي آن. تون ڪرپا ڪرڻ، مهر ڪرڻ آيو آن. ڪڏهن ڪڏهن ڪڙوي دوا به ته پيئڻي پوندي آ، ليڪن ان جو نتيجو ته سٺو ئي هوندو آ، روڳ دور ٿيندو آ. ائين سک ۾ به ڀڳوان مٺي دوا ٺهي ٿا اچن، دک ۾ ڪڙوي دوا. ها ڪڏهن پوڙي پڪوان ته ڪڏهن ڪريلا به کائڻ کپن. آيورويد چئي ٿو سڀ رس اسان جي اندر هجڻ کپن، ڪڙوو به هجي، امل به هجي، تکش به هجي، مٺو به هجي، نمڪين به هجي، سلوڻو به هجي، جيڪي به رس ٿيندا آهن. الڳ الڳ ٿورا ٿورا سميڪ پرڪار سان هجن ته شرير تندرست رهندو آهي. ڪيول مٺو ئي مٺو کائڻ سان شگر ٿي ويندي. نمڪين نمڪين کائڻ سان وري بي پي ٿي ويندي. ان ڪري سڀ رس وٺڻ کپن. ننڍا ٻار هوندا آهن نه ته ڪريلو نه کائيندا آهن. ننڍا ٻار آهن نه ڪڙوي شيء ڪائي نه کائيندا. بس انهن کي بڙيا چٽپٽو جو، مٺو جو، اهي کائيندا. اسان به اهي ننڍا ٻار ٿي ويندا آهيون، جيڏي مهل ڀڳوان جو دک سويڪار نه ڪندا آهيون، ناسمجهه ٿي ويندا آهيون. چئو هري رام. ان ڪري ڀائي ڀڳوان جي هر شيء کي سويڪار ڪرڻ کپي. तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, जो भी देना चाहे दे दे करतार, दुनिया के पालनहार। तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, जो भी देना चाहे दे दे करतार, दुनिया के पालनहार। तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार। हमें दोनों हैं पसंद, तेरी धूप और छाँव। हमें दोनों हैं पसंद, तेरी धूप और छाँव। माझी किसी भी दिशा में ले चल जिंदगी की नाव। माझी किसी भी दिशा में ले चल जिंदगी की नाव। चाहे हमें लगा दे पार, चाहे डुबो दे तू मझधार। चाहे हमें लगा दे पार, चाहे डुबो दे मझधार। जो भी देना चाहे दे दे करतार, दुनिया के पालनहार। तेरे कांटों से भी प्यार, तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, तेरे फूलों से भी प्यार। चाहे सुख दे या दुख, चाहे खुशी दे या गम। चाहे सुख दे या दुख, चाहे खुशी दे या गम। हाँ, चाहे सुख दे या दुख, चाहे खुशी दे या गम। मालिक जैसे भी रखेगा वैसे रह लेंगे हम। मालिक जैसे भी रखेगा वैसे रह लेंगे हम। ओ कान्हा जैसे भी रखेगा वैसे रह लेंगे हम। राम जैसे भी रखेगा वैसे रह लेंगे हम। चाहे फूलों के दे हार, चाहे कांटों के दे हार, चाहे कांटों के दे हार, चाहे हरा भरा संसार। जो भी देना चाहे दे दे करतार, दुनिया के पालनहार। तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, जो भी देना चाहे दे दे करतार, दुनिया के तारनहार। तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार। फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार, तेरे फूलों से भी प्यार, तेरे कांटों से भी प्यार। दरबार साहब में एक बार कम पियो हले, निर्माण कार्य पियो हले। ॾाढी पुराणी ॻाल्हि साध संग जी, 35-30 साल मां नंढो सो हुउमि त हिकिड़ो मज़दूर हो, 60 साले जो, 65 साले जो, 60-70 साले जो, ॾाढी महिनत पियो करे बढ़िया। त मां पुछियोमांसि, चाचा आप कैसे बढ़िया तंदुरुस्त हो, बढ़िया इतनी मेहनत करते हो, आप हमेशा मुस्कुराते रहते हो, कुझु ॾींहं कमु कई हंसते रहते हो आप। त मूंखे यादि आहे त ॾाढी बढ़िया ॻाल्हि उन चई, पंहिंजी भाषा में चई, पंहिंजी छत्तीसगढ़ी भाषा में, पर ॾाढो सुठो ज्ञान ॾेई वियो। चई मैं कभी मैं दुखी नहीं रहता हूँ बेटा, मैं यही मानता हूँ कि दुख भी मोर है, सुख भी मोर है। चओ हरे राम। मूंखे शब्द त यादि रहिजी आहे त चए पियो मां इहो मञींदो आहियां कि दुख बि मुंहिंजो आहे, सुख बि मुंहिंजो आहे, इन करे मां ख़ुशि रहंदो आहियां। तॾहिं त ॻाल्हि सम्झ में न आई, पर हाणे सोचियो वाकई जेको दुख खे अपनाए थो त दुखी छो रहंदो। आचार्य रजनीश चवनि था पिया हर माण्हू मरे थो वेठो, शांति कोन्हे, शांति कोन्हे। तव्हां अशांति खे स्वीकार कयो। अगरि तव्हां अशांति खे स्वीकार था कयो त तव्हांखे अशांत केरु कंदो पोइ? चओ हरे राम। दुखी इन करे था आहियूं न भाई कि दुख खे चाहियूं नथा, सहज स्वीकार करे छॾियूं त पोइ केरु दुखी कंदो असांखे? दुख दारू सुख रोग भया। सदगुरु त चवनि था दुख दवा आहे, दारू यानी दवा, ऐं सुख रोग आहे। सुख त बीमारियूं आहिनि, सुख ईंदो आहे त पुञ नष्ट थींदा आहिनि, दुख ईंदो आहे त पाप नष्ट थींदा आहिनि। ऐं उन दुख सां परहेज़ कंदा आहियूं। अगरि असां दुख जो स्वागत था कयूं, प्रेम था कयूं, अपनायूं था, कोई मन में ग्लानी न आहे, त पोइ ॿुधायो असां त सदा सुखी थी वेंदासीं न। अशांत इन करे आहियूं कि कमाल आहे, थोरी थोरी ॻाल्हि लाइ असां ॾाढो अधीर था थी वञूं। स्वीकार कयूं यानी समता रखूं, धीरज रखूं। अशांतीअ खे जंहिं स्वीकार कयो त तुरंत शांत थी वेंदो। अशांत इन करे आहे कि अशांतीअ सां नफ़रत आहे, अशांतीअ खे बि बिल्कुलु समाए वठे पाण में त तुरंत शांति अची वेंदी। सभई जंजाल मन जा ई त आहिनि। हरे राम हरे कृष्ण। इन करे भाई सरल विधि आहे। ॾिसो माण्हू न संभाले सघंदा आहिनि, कई माण्हू आत्महत्या करे छॾींदा आहिनि, कई मरी वेंदा आहिनि, कई रोअंदा रहंदा आहिनि, कई क़तल करे छॾींदा आहिनि, कई दंगा फसाद कंदा आहिनि, कई झगड़ा कंदा आहिनि, कई अधर्म ते हली वेंदा आहिनि। छो न सही सघंदा आहिनि? समता कोन्हे, उहा ई त ॻाल्हि आहे। समता अची वञे त छाजो दुख आहे? समत्वम योग उच्यते। इन करे भगवद गीता जो अध्ययन करणु खपे, गीता पढ़णु खपे, भॻवान जे भक्तनि जी कथाऊं ॿुधणु खपनि। उन सां धीरज ईंदो आहे, समता ईंदी आहे। समता आए बिना त ब्रह्म ज्ञान बि कोन ईंदो आहे, यादि रखिजो। श्री कृष्ण गोविंद हे नाथ नारायण वासुदेव। भॻवान जो भजन रखी संसार में समता, मोहन में ममता।